ھۆرمەتلىك ۋەتەندىشىم، لېكسىيىمىزنىڭ ئىككىنچىسىنى باشلايمىز. ئەمدى بۇنىڭغا دىققەت قىلىڭ. تەيۋەن دالاي لامانى قوبۇل قىلماسلىقى كېرەك، دېدى بېيجىڭ. ئاگاھلاندۇرۇش بەردى. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 14-كۈنى دوۋيى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگو تەيۋەن خىزمەت ئىشخانىسى 14-كۈنى چۈشتىن بۇرۇن مۇھىم مۇخبىرات، كەچۈرۈڭلار، مۇخبىرلارنى كۈتۈپ ئېلىش يىغىنى ئۆتكۈزۈپ، يېقىندىن بېرىكى ئىككى قىرغاق مۇناسىۋىتىنىڭ تەرەققىياتىغا ئائىت قىزىق نۇقتىلار مەسىلىسى بويىچە مۇخبىرلارنىڭ سوئاللىرىغا جاۋاب بەردى. ئۇنىۋېرسال مەتبۇئاتلار 9-ئاينىڭ 14-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. شاڭگاڭ جۇڭپىڭ ئاگېنتلىقىنىڭ خەۋىرى مۇخبىرى سوئال قويدى. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى. يېقىندىن بېرى تەيۋەننىڭ دەۋركۈچى پارتىيىسى ۋە دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسىنىڭ قانۇن چىقىرىش كومىتېتىنىڭ ئەزاسى دالاي لامانىڭ تەيۋەننى زىيارەت قىلىشقا تەكلىپ قىلدى. دالاي لامانى تەيۋەننى زىيارەت قىلىشقا تەكلىپ قىلدى. باياناتچى ئەپەندى، بۇ توغرىدا نېمە دەيسىز؟ باياناتچى ما شاۋگۇاڭ مۇنداق جاۋاب بەردى. ھەممىگە مەلۇم بولغاندەك، دالاي لاما دىنىي نىقاب، دىننى نىقاب قىلىپ، ئىزچىل بۆلگۈنچىلىك پائالىيىتى بىلەن شۇغۇللىنىپ كەلدى. بىز دالاي لامانىڭ ھەرقانداق بىر شەكىلدە تەيۋەننى زىيارەت قىلىشىغا قەتئىي قارشى تۇرىمىز. تەيۋەندە بەزى كۈچلەر تىبەت مۇستەقىللىقى كۈچلىرى بىلەن بىر بۇرۇندىن نەپەس ئېلىپ، قەستەن ۋەقە پەيدا قىلىپ، ئىككى قىرغاق مۇناسىۋىتىگە ئېغىر تەسىر پەيدا قىلماقچى بولۇۋاتىدۇ. ئاشكارا خەۋەرلەردە مۇنداق كۆرسىتىلدى، نۆۋەتتە دالاي لاما فرانسىيەدە زىيارەتتە بولۇۋاتىدۇ. پىرېزىدېنت ئوباما 6-ئايدا ئامېرىكىغا زىيارەتكە كەلگەن دالاي لاما بىلەن كۆرۈشتى. سەي يىڭۋېن خانىم تەيۋەنگە پىرېزىدېنت بولۇپ سايلانغاندىن كېيىن، دالاي لامانىڭ تەبرىكلىشىگە ئېرىشتى ۋە تەبرىكلىشىنى قوبۇل قىلدى. پىرېزىدېنت سەي يىڭۋېن دالاي لاماغا قانداق مۇئامىلە قىلىدۇ؟ نۆۋەتتە چاقىرىپتۇ تەيۋەنلىكلەر، سەي يىڭۋېن خانىم دالاي لاماغا قانداق مۇئامىلە قىلىدۇ؟ ئەمدى دەيلى، تەھلىل قىلايلى ۋەتەندىشىم. تەيۋەنلىكلەر، مەسىلەن، دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسى ۋە دەۋركۈچى پارتىيىسى، يېڭىدىن قۇرۇلغان پارتىيەنىڭ ئادەملىرى، ئەزالىرى دالاي لامانى تەيۋەننى زىيارەت قىلىشقا تەكلىپ قىلىپتۇ. بۇنىڭغا ما شاۋگاڭ، جۇڭگو تەيۋەن كومىتېتىنىڭ باشلىقى، باياناتچىسى بايانات ئېلان قىلىپ قارشى تۇرۇپتۇ. بىز دالاي لاما تەيۋەنگە بۇرۇن ئىككى قېتىم باردى دەيلى، ئۈچىنچى قېتىم بېرىشىمۇ مۇمكىن ئىدى. لېكىن بۈگۈنكى خەۋەردە، بۇ خەۋەرنى تەييارلاپ سىزگە يەتكۈزگۈچى بولغان ئارىلىقتا ۋەتەندىشىم بۈگۈنكى خەۋەردە دالاي لاما تەيۋەننى زىيارەت قىلىشنى بىكار قىپتۇ، ئەمەلدىن قالدۇرۇپتۇ. بۇنىڭ سەۋەبى نېمە ئەپەندىم؟ بۇنىڭ سەۋەبىگە قىزىقىدىغان بولسىڭىز، ئاخىرقى لېكسىيىمىزگە دىققەت قىلىڭ. دالاي لاما قانداقلارچە بىكار قىلدى؟ مەسىلەن، جۇڭگو ھۆكۈمىتىنىڭ، جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ بېسىمى ئالدىدا تەيۋەن زىيارىتىنى بىكار قىلدىمۇ دالاي لاما ياكى قانداق سەۋەبلەر، ئىچكى سەۋەبلەر بار؟ بىز بۇنى ئۈچىنچى قېتىم سۆزلەيدىغان لېكسىيىمىزدە تەھلىل قىلىمىز. شۇنىڭغا دىققەت قىلىڭ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم.